احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرکار دی سجادہ نشین آستانہ علیہ سیدہ حضرت بی بی خیر بانو المرو بی بی پاک دامن سروبا علیاس شیالی صاحب آپ نے بندہ گناہ گار نو حکم فرمایا ہے میں زمین تے اپنا نائب بنا کے بھیجنا چاہنا فرشتے آندے نے یا اللہ نام بھیجی مخالفت کر رہے ہیں فرشتے مخالفت کر رہے ہیں یا اللہ نہ بھیجی اللہ فرما کیوں یا اللہ قتل و غارت کریں گے خون ریزیاں کریں گے دنگے فساد کریں گے لڑائی جھگڑے کریں گے اللہ فرما نہیں انی عالم مالا تعالیٰ فرشتے جیڑی گل میں جاننا جس واسطے نائب بنانا چاہنا وہ تسی نہیں جانتے بس میں جاننا کام کر رہے ہیں برادران پیچھے جا رہے ہر شاید پہلے اللہ سی جدو اللہ کلا سی میرے پیار ہوا میرے محبت
ہر شاید پہلا کی بنایا اللہ ہر شاید پہلا کی بنایا بولو یار بنایا اللہ نے یار بنا کے اللہ نے یار بنا کے اللہ نے یار بنایا توجہ اللہ نے محبوب بنایا ہے محبوب تو پہلا کوئی شے نہیں پھر ہویا کی ہے اللہ فرماتا ہے پھر میں یار بنا کے ایک سال نہیں دو سال نہیں تین سال نہیں پانچ سال نہیں سو سال نہیں ہزار سال نہیں کئی ہزار سال اللہ فرماتا یار بنایا تو سامنے رکھے سامنے رکھ کے اللہ یار ویکھدا ہے سامنے یار کا نور رکھ کے اللہ یار ویکھدا ہے تو کئی ہزار سال گزر جاندے رہے سامنے رکھ کے شاید حضور نو ویکھدے نے اللہ تو شاید تو جوانی کر لے علی صاحب شاید کا دل رکھ سامنے شیشہ
آپ نے فرمایا تسی یاد دی گل کردے ہو جدو اللہ نے الست ربکم والا وعدہ لیا نا تے میں بولن لگا تے میرے نانا جان نے فرمایا نا عبدل قادر اج تو نہیں بولنا اج پتر عبدل مطلب دا ہوئے بابا نبی دا سلطان دا ہوئے جب جوانی بھی بہار چایا ہوئے تو پیشانی ہمارے نبی دا نور بھی ہوئے تو کیجی دا پھبدا ہوئے گا شام دینا ہماری ایک عورت فاطمہ شامیہ نام ہے انہیں ترا زبور انجیلی چپڑے آسی کہ ایک نبی آئے گا اس دور چاہے گا مکہ تو مکرمہ تشریف لے کے آئے گا وہ اس خواہش لے کے شام تو چلی تے مکہ آئے گا میں اس نبی دی ماں بننا چاہوں گا میری خواہش ہے کہ میں اس نبی دی امی جان بنا جب مکے چاہ کے اس نے جھوپڑی لا لی تو حضرت عبداللہ آپ کی پیشانی حضور دا نور چمکا مار رہا حضرت عبداللہ نکلے نہ باہر جب ہی حضرت عبداللہ پاک کی پیشانی ایک نور ویکھیا فاطمہ شامیہ گل سمجھ گئی کہندی ہے اللہ نہ بلاوے تے وہ نبیاں دے سلطان دا ابا جان ہے ہی نہیں حضرت فاطمہ شامیہ قریب ہوئی تے آ کے کہندی ہے عبداللہ اب نے فرمایا جی عبداللہ میرے نال شادی نہیں کر لیندا خود عورت فاطمہ شامیہ کہہ رہی میرے نال شادی نہیں کر لیندا حضرت عبداللہ فرماندا ہے میری شادی میرے باپ دی مرضی نال ہوئی میری شادی میرے باپ دی مرضی نال ہوئی وقت گزرتا گیا اگے معجزہ ہویا ہے حضرت عبداللہ پاک دا جنگل دے شکار کرن گئے نے اللہ نے فرشتے بھیجے نے اپ دی حفاظت واسطے اوتھے دشمن آ گیا اپ نو شہید کرن واسطے 70 کافر آئے نے جدو 70 کافر اپ نو شہید کرن آئے نے اللہ نے ملائکہ بھیج کے حضرت عبداللہ پاک دی حفاظت کیتی حضرت پاک نے اپنے منافق جنگل وچ ماجرا دیکھ رہے نے حضرت پاک نے اپنے منافق نے گھر جا کے اپنی بیوی نال گل کیتی حضرت بیوہ نال کہ جے اگر تو راضی ہوے تے عبدالمطلب دے پتر عبداللہ دی شان بڑھے گی اپنی تھی امنا دا رشتہ عبداللہ نو نہ دے دئیے خیر رشتہ ہو گیا شادی ہو گئی نو ذی الحجہ نو شادی ہو حضرت عبداللہ پاک حج دا مہینہ گزرے محرم دا گزرے سفر دا گزرے ربیع الاول گزرے ربیع الثانی جمادی الاول جمادی الثانی رجب آ گیا چس نہیں آئی میلاد پڑھن لگا ہوں میلاد پڑھا لگا میں سمجھ گیا کہ تم کی چاہتے ہو ادھر آ رہے ہو رجب آ گیا رجب دی جمعرات تے جمعے دی شب آئی سرکار دا نور انور ابے عبداللہ کولو اما امینہ کول آ گیا جب حضور دا نور انور اما امینہ کول آیا نا تو پھر حضرت عبداللہ سویرے مکے دے بازار سے گئے حضرت فاطمہ شامیہ اگے کھلوتی بیٹھی ہے ویکھیا عبداللہ پاک آ رہے ہیں جیویں ہی عبداللہ پاک اس بی بی دے کولوں گزرن لگے نا تے بی بی نے انج عبداللہ پاک نو ویکھیا تے ایک نظر پائی ہے رخ پھیر لیا اپنی چہرے دے تاثرات بدل رہا ہے رخ پھیر لیا حضرت عبداللہ فرما دے نے کمال ہے بی بی بھی ہوئی ہے عبداللہ بھی ہوئی ہے پہلا تے میرے نال شادی دی خواہش رکھدی سی ہن ویکھنا بھی نہیں چاہدی حضرت عبداللہ پاک اس فاطمہ شامیہ کول آئے کہندے نے بی بی میں عبداللہ ہاں کہندی نظرہ جھکا کے کہندی ہے جی عبداللہ میں جاننی ہے تو عبدالمطلب کا پتر ہے تے بی بی میں وہی جا جے بارے کال نو خاص کر دی پیش ہے کہ میرے نال شادی کر حضرت عبداللہ نو فاطمہ شامیہ کہندی ہے اے عبداللہ میں جاننی ہاں کہ میں تیرے نال خواہش کیتی ہے لیکن اودوں گل ہو رہی ہن گل ہو رہی کہتا ہے کمال ایک گل کی وجہ تے دس رہا ہے اتنی بڑی تبدیلی اتنی جلدی کل نو شادی کرن نو تیار سے نظرہ چھکائیے گئے کل نو شادی کرن نو تیار سے آج میرے لیے ویکھنا بھی نہیں چاہندی تو وہ جواب دیندی اے عبداللہ مینوں تیرے نال سروکار نہیں اے فاطمہ شامیہ جواب دیندی ہے تے کہندی ہے وہ جس کے Yeah.
نور تاری پیشانی میں نظر نہیں آتا. حضور کی امی جان کی فرماتی ہیں جو میں نور مصطفیٰ کی امی بنی. میں جانی ہاں گلی بازار, جب میں بازار جانی ہاں بازار جانی ہاں تے گلی دے کاک حرکت کر دے. سبحان اللہ سبحان اللہ, گلی دے کاک حرکت کر دے, ریت دے سرات حرکت کر دے. اب منی میں تجسس پہ جانی ہے کمال میں ہوں یا منا ہوں. سبحان اللہ, گلی درخت ٹہنیاں گری آواز فرمایا سمان سے کوئی بندہ مانتا رکھ دیا.
حضرت مریم عیسیٰ دی ماں، حضرت حاجرہ حضرت اسماعیل دی ماں، ذرا غور کریں، او نبیاں دیاں ماواں، نبیاں دیاں بیویاں میرے نبی دیاں تائیاں بن کے آئیں۔ ایمان نال دسیا جی، جس لال دیا دائیاں نبیاں دیا ماواں بن کے آئیاں نے، اس لال دی ماں دا کی مقام ہوئی؟ کیا بات، دائیاں نبیاں دیا ماواں تے زوجہ بن کے آ رہی ہیں۔ اچھا اتنی گل ہوئی، حضور دی امی جان فرماندیاں مینوں محسوس ہویا کہ جویں مینوں پیاس لگی ہے، میرے لب خشک نے۔ جدوں مینوں پیاس محسوس ہوئی تے میں ایک نوں کیا، نہیں مینوں پانی تے پلا، مینوں پانی تے پلا۔ ایک جاندی ہے میرے گھر دے میرے برتن چوں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ،
اے پیالہ ہے پانی چک کے میرے واسطے لے اوندی ہے جدو مینوں پانی پیش کردی ہے تے میں پانی جدو پکڑنی ہاں تے ویکھنی ہاں تے دودھ نال چٹا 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 میرے گھر دا پانی میرے گھر دا کڑا میرے گھر دا گلاس برتن مینوں میرے گھر دے پانی چ جدو ایک پانی پلاندی ہے میں ویکھنی ہاں دودھ نال چٹا جدو قریب کرنی ہاں امبر کستوری نال زیادہ خوشبودار جدو پینی ہاں شہد نال میٹھا حضور دی امی جان فرما دیا جی پانی دا قطرہ میرے حلق تو گزرتا ہے حلق تو حضور دی امی جان فرما دیا جی پانی پینی آؤ خرج من اللہ